اسمعي، تعرف مين كان قاعد معنا امبارح؟ تمر السنة مات امبارح الصبح. كنا عند القضاء رجع. الجمهور كتير بيساعد الفريق. إذا بيجي على الفريق بيجي بيحضر اللعب، وإحنا بنتمنى كل لعبة يجي الجمهور، مش لعبة أو لعبة لأ، لأنه فريقنا ناجح كتير، وبتأمل كل الجمهور يجي وكل أهل شفاعمر. بالنسبة للعبة يوم السبت، هي زي كل لعبة في شفاعمر، هي لعبة صعبة مش لعبة هوينة. المهم انه نحصل على 3 نقاط. وبالنسبة لوضع الفريق ككل، فريق شفاعمر بوضع جيد جدا، بنقصه رائد حسب رأيي للفريق، وكمان حارس مرمى إضافي للفريق. بالنسبة لفريق شفاعمر كليا كيف الوضع حاليا، بنعد جيد، بس بنقص قلة التركيز. بس أنا حسب رأيي بس قلة التركيز. إذا بكون الفريق بتركيز جيد إجمالا، يعني انتبه مثلا على الجمعة الماضية كيف انغلبوا مجري كروم، كان الفريق بوضع جيد جدا لأنه الفريق كان بتركيز. إذا الفريق بنطي كل جمعة زي ما أعطى جمعة مجري كروم، بفكر إنه الفريق راح ينجح بكل خطوة. أول شيء إن شاء الله متوقعاتي الفوز، بس الفوز يعني. وبتوقع كمان انه يرجع جمهور شفاعمر على الملعب، لانه اهميه الجمهور مش اقل من اهميه اللاعبين ولا اقل من اهميه الاداره. الجمهور له حصه كبيره في نجاح الفريق، واحنا بنتامل الجمهور الشفاعمري العريق. يعني احنا زي ما عم نشوف وعم نسمع اليوم قديش الجمهور عم بيشتغل وعم بيعمل فعاليات، عم نرجع كل الناس للملاعب، وهي اللي بنتامله. وان شاء الله احنا في الطريق الصحيح. كل الفريق عندنا كله من اولاد البلد، وبيستحق هذا الفريق يكون عنده جمهور كبير. תראה, אני אחד שמנוסה בקטע של העליות ליגה. אני עליתי 7 ליגות בקריירה שלי כמאמן, ועלייה לא עושים בדיבורים, עלייה עושים על המגרש. צריך לעבוד קשה, אני מאמין בעבודה קשה, אני מאמין בבנייה של סגל טוב. כששחקני בית מעבים את הסגל, ועל שחקני הבית אנחנו צריכים לחזק את הקבוצה במקומות כאלה ואחרים, ואם יהיה לנו איזון טוב בקבוצה, אז למה לא? עלייה זה לא דבר שאני חושב שהוא דבר שהוא רע, זה דבר טוב, אבל הבנייה צריכה להיות לאט לאט. הפועל שפרעם זאת לא קבוצה שבנתה לעצמה מסורת, היא צריכה להתחיל לבנות לעצמה מסורת, היא צריכה לבנות עצמה מלמטה. יש לנו מחלקת נוער מצוינת, אני משתדל גם, ואני אשתדל גם בהמשך להעלות כמה שחקנים מהנוער כדי שתהיה עתודה טובה לבוגרים. בסך הכל יש לנו קבוצה לא רעה בכלל, אנחנו עם תלקיד טוב, והזמן יעשה את שלו. תשמע, ניצחון צריך לעשות על המגרש. בדיבורים אפשר לנצח כל קבוצה, אבל אתה יודע, על המגרש זה לא פשוט. אבל יש לנו קבוצה מספיק חזקה ומספיק טובה כדי שתיתן פייט טוב. אנחנו במגרש שלנו, אנחנו במשחק בית. אני מקווה בעזרת השם שאנחנו נצח את המשחק, והכי חשוב זה שנחזיר את האוהדים, נחזיר את הקהל של שפרעם בחזרה. אני אחד שיודע מה זה הקהל של שפרעם, יש לשפרעם קהל ופוטנציאל מצוין, קהל שתומך בקבוצה, עוזר לנו, דוחף, ואני מאמין שיהיה טוב. הגלגלים האלה שמתי אותם לקישוט, שם נכנסת עליהם.